زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ اونا چہرہ نا نور آ خودی اسسہ، اودے رشک اٹ ہراسہ خوشی اسسہ۔ مچا نن تے اونے تو کچاری کرے، عشق ٹی اونا دیوانہ نی اسسہ۔ اونا مہر و کرم نا کرک ہیت اس ہم، نی ہرا وڑ کنا جان جان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ نی خنانس اونا چاسہ ہر سنگتے، نی تو پاک انگا خاہوت نا فطرتے۔ داخہ بھلو درینس نی بختاورے، نی بہا اٹ کنے ایتنا قسمتے۔ نا کہ خن تیٹ ہریو بلکہ اودے خنیو، نی تینا خن تیاٹ ساہ و جان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ نی خناس اونا نن تا عبادت ہم، اونا معراج نا اے سعادت ہم۔ بنگنس اونا نن تا اے زاری تے نی، ای تو صدخہ خناس اونا ہجرت ہم۔ نا کہ بختاوری نا بیان انت کیو، نی تو بختاورا اے جہان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ نا کہ چہرہ تو تس اودے تشبیہ خدا، ہم سعادت استار نا ہر خنا۔ داکا بھلو شرف پین انتس مرو، دیچہ اٹ وار محبوب نے آ ہرا۔ نا ہمو جھٹ اکن صدخہ صد وار ای، مون پہ مون چہرہ زیبا مخان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، زمان ءِ خناس۔ ہچ قدر کتوے سڑد اودے خناس، والضحیٰ نا جلوہ نی الا سناس۔ پار محبوب کن آخر انتس کریس، اودے ایذا تسر چپ نی مران ہراس۔ بک ہلوسس مبارک قدم تان تا، مش تسر مہ کروس خن تیان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، اے زمان ءِ خناس۔ مہر زاہد کنے چاوہ تپیسہ نی، اے کنا قصہ غان افیسک نی پہی۔ کنتو جلوہ ارے راز محبوب نا، ہلکنٹ اوڑان زیبائی روشنی۔ اونا حکم و اشارہ غا سر خم سلوک، تینا ٹکر کریٹک ای جان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، اے زمان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ نی زمین ءِ خناس، آسمان ءِ خناس، تینا خن تیٹ نی مہربان ءِ خناس۔ بر بنف اونا قصہ سے توبے کنے، اونا شان ءِ خناس، اے زمان ءِ خناس۔ دا نظم آک ریکارڈنگ مننگ ٹی ءُ، آواز ٹی حافظ غلام اللہ وڈ والا نا۔ خاص تعاون ایلو فرمائش اٹ المسلم بیٹری خضدار آن مولوی عبدالماجد صاحب، نور مسجد ہب چوکی آن مہربان ایلم قاری عبدالخالق صاحب، الفاروق ٹیلرز وڈ آن استاد فاروق احمد، نال حزی آن عکاشہ بن شاعر اسلام محترم مولانا مہر زاہد نالوی صاحب، ایلو جیوا آن حافظ عبدالحلیم نا۔